السلام علیکم اسامہ بھائی۔ وعلیکم السلام جی بھائی جان۔ الحمدللہ، اللہ پاک دا کرم، تساں حال ݙیو۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ تے ماشاءاللہ کیمپ لاتی کھڑو، چوکھے ݙینہہ تھی ڳئے؟ اے تقریباً تھی ڳئے، 3 توں 4 ݙینہہ تھی ڳئے، ماشاءاللہ کیمپ لاتے سے۔ ماشاءاللہ عوام ٻہوں ساتھ ݙیندی پئی ہے ماشاءاللہ۔ باقی کوئی بندے ہن رہندے پئن، او وی انشاءاللہ امید تاں ہے انشاءاللہ اللہ سئیں ہدایت ݙیسن، ݙیسن، اللہ سئیں ہدایت اور اے اتنا سامان ماشاءاللہ میں ݙٹھم کہ بسترے وغیرہ، چائے دیاں پتیاں وغیرہ، چینی وغیرہ، غالباً آٹا وغیرہ اور پاݨی دی کوانٹٹی تاں ماشاءاللہ کافی ہے۔ جی، جی۔ اے اپݨے علاقائی بندے کوآپریٹ کر ڳئے، ٻاہروں دے کوآپریٹ کیتے نے؟ اے تقریباً کجھ تاں اپݨے علاقے دن، زیادہ تر ٻاہروں دن، یعنی کہ ٻاہر دے بندے نے۔ جتھاں جتھاں پتہ لڳے، کیونکہ آمد و رفت روڈ ہے، جی ہاں، آمد و رفت زیادہ ہے۔ بالکل۔ جتھاں جتھاں جئیں جئیں کوں پتہ لڳے، اتھوں لنگھے نے، او جیڑھا ہے کوآپریٹ کیتے نے، تعاون کیتے نے۔ جی ہاں، جی ہاں، جتنا تھی سڳے کیتے نے تعاون، ماشاءاللہ۔ اے میں اے وی سݨیم کہ اتھوں ڈالا نکلسے کہ ہفتے والے ݙینہہ۔ جی ہاں، امید ہے ہفتے والے ݙینہہ انشاءاللہ، ارادہ ہی ہوئے ہفتے والے ݙینہہ توں آپاں گاݙی کڈھݨی ہے۔ اچھا، او ڈالا کتھاں ویسے؟ ڈالا ویسے سئیں تونسے شریف۔ تونسے شریف چوکھے ݙینہہ رہسن؟ جتنے سامان ہے، سامان ہک ݙینہہ اچ ݙیویسی یا ہک ݙینہہ۔ ڈالا اتھوں بھی بھیجیسے یا او وی تساں آپ ہی، یعنی کہ؟ نہ، نہ، اتھوں ارینج کر تے ویسوں۔ ارینج کریسو؟ جی ہاں، بالکل۔ اور ایندے وچ کیڑھے کیڑھے بھائی شرکت کریندے پئن، کیڑھے کیڑھے مین؟ مین جیڑھے بھائی ہن، ماشاءاللہ، ٻہوں جیڑھا اسیݙا ساتھ ݙتے نے، بھائی عمران ہن۔ ماشاءاللہ۔ اچھا، تے بھائی طارق صاحب۔ ماشاءاللہ۔ تے ٻیا قاری نعیم صاحب، جام شہباز صاحب تے ماشاءاللہ۔ باقی الحمدللہ اے زیادہ ہی بندے نے ماشاءاللہ جیڑھے اتھے نگرانی کریندے نے۔ بھائی عمر صاحب ہن، بھائی حبیب ہے۔ ماشاءاللہ۔ باقی وی ڈھڳ یعنی کہ بندے جیڑھا نگرانی کریندے نے، اتھے واری واری تے ٹائم ݙیندوں جتنا کہیں کوں تھی سڳدے۔ اڄ کوں چھوڑ تے ہفتے وچ ہک ݙینہہ رہندے جمعے دا۔ جی ہاں۔ تے امید ہے تقریباً انشاءاللہ اساں 100 گھر دا راشن کٹھے چا تے ویسوں انشاءاللہ، انشاءاللہ۔ ماشاءاللہ۔ اور میں تے اسیݙی پہلی گاݙی ہفتے تے نکلدی پئی ہے، انشاءاللہ اڳی تے انشاءاللہ ہفتے بعد دوبارہ ہی گاݙی ویسے۔ ماشاءاللہ، یعنی کہ تساں جتنے تک اللہ رحمت کرے، اے ایشو بݨیا پئے، جی ہاں۔ اتنے تک تساں چاہندے ہو کہ اساں کوآپریٹ کروں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اور میں تساں کنوں ہک چھوٹا جیہا سوال پچھݨ چاہساں، کیونکہ میں ݙٹھیم کافی اتھوں گاݙی آئی ہے کراچی چوں۔ جی۔ کراچی چوں جیویں تساں ہی گاݙی گھن تے ویندے پئے ہو، رستے وچ انہیں کوں لوٹ مار کیتی نے بے تکے حساب دی، جبکہ او گھدی وی سیلاب زدگان واسطے ویندے پئے ہن۔ تاں انہیں سیلاب زدگان کوں تساں کیا آکھݨ چاہسو کہ اے اندھا دھند جیڑھا کم شروع کیتی کھڑے نے تے کنٹرول کرن، کیا کرن؟ اے تاں بالکل نہیں کرݨا چاہیدا انہیں کوں، اے غلط بات ہے، کیونکہ غلط ڳالھ وی ہے، کیونکہ اے ہݨ کیتی تاں سارا کجھ ہنے کیتے ویندوں۔ بالکل۔ ولا مزید او ایاں کرن تاں ولا کوئی فائدہ کونی نا۔ اچھی ڳالھ کرن۔ تے ہوں توں بعد انشاءاللہ باقی ہن صحیح جیں کوں سمجھ نہیں، جیڑھے آپ انشاءاللہ ہنے کوں ݙیوݨے، جیڑھے اندر پھسے پئن، ہنے کوں انشاءاللہ کشتیں تے ٻہہ تے نا اندر ونڄ تے ݙیوݨے۔ لوگ ہن وچ جیڑھے، یعنی کہ ہݨ ظاہر ہے ہک سامان انہیں کیتے ویندا پئے۔ سامان انہیں، اے کجھ لوگ جیڑھے بچ ڳئے، جیندا کوئی شے لڑھیا کونی، او یعنی کہ بند تے ٻیٹھے نے، او زیادہ انوالو تھئے ودے۔ او زیادہ ہی تھئے ودے، روزی بݨا گھدی نے۔ انہیں کیا پیغام ݙیوݨ چاہسو؟ انہیں کوں ایہو ݙیوݨا چاہسوں کہ نہیں کرݨا چاہیدا یار، او کیا کرن، اپݨی حکومت ݙیکھ گھنو، ہݨ ہر شے مہنگائی کر ݙتی ہے نے۔ جیڑھے مجبور لوگ ہن، جی ہاں۔ جیڑھے حقدار ہن، مستحق ہن، تہاݙے آکھݨ دا مقصد ہے کہ انہیں کوں ملݨا چاہیدا۔ اے چیزاں انہیں واسطے اویلیبل ہن اور انہیں تک ہی پڄݨے چاہیدے۔ بالکل صحیح، انہیں تک۔ ٻہوں مہربانی، قیمتی ٹائم دا شکریہ۔ ظفر بھائی آ ڳئے نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، خیریت، طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ جی، کیمپ لڳا پیا اپݨا سیلاب زدگان کیتے۔ فلک بھائی۔ تے الحمدللہ، اے سارے مسلمانیں دا حق بݨدے کہ سیلاب زدگان واسطے تعاون کیتا ونڄے۔ بالکل۔ علاقے والے وی، سارے وی، اے حق بݨدے ساریں دا۔ ٹھیک۔ اور شہباز بھائی ہوݨیں الحمدللہ بہت اچھا کم کیتے، کیمپ لاتے تھی سیلاب زدگان واسطے۔ ماشاءاللہ۔ تے اساں وی خود وی تعاون، سارے مسلمان دا حق بݨدے، تعاون کیتا ونڄے انہیں نال۔ بالکل۔ انہیں دی ساری نظر اپݨے تے، کیونکہ آپاں خوشحال ہیسے الحمدللہ، ساݙا حق بݨدے انہیں دی مدد کروں۔ حسب توفیق۔ تے الحمدللہ جو وی تھی سڳدے انسان کوں جتنا تھی سڳدے او تعاون کیتا ونڄے۔ سب دوستیں کوں، سارے مسلمانیں کوں گزارش ہے انہاں نال تعاون کیتا ونڄے۔ برائے مہربانی اپݨے ماڑگامن پل دے اتے کیمپ لڳا ہویا سیلاب زدگان واسطے، جو علاقے والے ݙیکھدے پئن، کتھیں وی ہن، کتھیں وی کوئی ہے، انہیں دی مدد کرو، اے مسلمان دا حق ہے۔ جتھاں جتھاں وی کیمپ لڳے پئن، کافی کیمپ لڳے پئن، علاقے دے وچ لڳے پئن انشاءاللہ، تے کیمپ کافی ہن سیلاب زدگان واسطے۔ اور الحمدللہ اپݨے رحیم یار خان، رحیم یار ساݙا سوہݨا ماشاءاللہ شہر ہے، لوک وی ساݙے الحمدللہ ٻہوں اچھے ہن، جیڑھے تعاون وی کریندن۔ تے اساں غریب زدگان ہیسے، اساں خود وی مزدور ہیسے، اساں خود وی تعاون کریندے پیوں۔ الحمدللہ اساݙی محبت اڄ وی انہاں دے نال ہے، کل وی۔ اڳی تے انشاءاللہ پچھے دے جیڑھے اڳوں اڳوں ٻیٹھے ہن، انہاں کوں مل ڳئن، پچھے دے کہیں نہیں ملیا۔ جیڑھے لوک راشن پڄیندے پئن، انہاں دا حق بݨدے، سارا ݙیکھ بھال کرن، پچھے تے وی جیڑھے ٻیٹھے ہن، انہاں تک وی پہنچاون۔ کافی جیڑھے نا، یعنی کہ انہاں دا گلہ شکوہ آندا پئے، گلہ شکوہ نہ آوے، حق بݨدے، سارے کوں وی ملݨا چاہیدے۔ ساݙی حکومت کوں گزارش ہے، انہاں دے نال تعاون کیتا ونڄے، خاص طور تے دل توں ساݙی حکومت۔ ماشاءاللہ۔ الحمدللہ کافی ادارے، عمران خان جتنے تھی ڳئے، شہباز شریف والے سارے کریندے پئن۔ آرمی نے خاص طور تے دل توں انہاں دی مدد کیتی ہے۔ اڳی تے وی ہے ساݙی آرمی، آل پاکستان دی آرمی کوں سلام ہے ساݙا۔ الحمدللہ کافی لوگ جتنے وی ہن سارے محبت کرو۔ غیر سرکاری تمام جیڑھے محکمے ہن یا لوکل پرسن ہن، سارے کوآپریٹ کریندے پئن۔ الحمدللہ، انشاءاللہ جتنے وی ہن، عام بندہ وی ہے جیڑھا مزدور ہے، او وی انہاں نال محبت کریندا پئے۔ اور جو تھی سڳدے انہاں کنوں، الحمدللہ جو تھی سڳے انہاں دے نال تعاون کیتا ونڄے۔ بہت مہربانی، شکریہ۔ سیلاب زدگان واسطے مڈھ گاوݨ پل تے اے کیمپ لڳا پئے تے اتھاں جیڑھے ہی علاقائی دوست ہن، تمام کوں اے گزارش کیتی ویندی ہے کہ برائے مہربانی جو حسب توفیق تعاون کر سڳدن، او آ تے اتھاں کوآپریٹ کرن، تعاون کرن، تاکہ انہیں لوگیں تک جو مستحق ہن، ہیں وقت کافی وݙے نقصان دے وچ او، یعنی کہ نقصان چاتی کھڑن، تاں انہیں تک تہاݙی وی جو حسب توفیق جو تہاݙا حصہ ویندی ہے کہ جتنا وی تھی سڳدے کوآپریٹ کر سڳدن او کرن۔ ہفتے والے ݙینہہ جیڑھا اتھوں ڈالا نکلسے، سامان شامان چا کریں تے کافی دوستیں مہربانی کیتی ہے، ݙیکھو پاݨی وغیرہ وی ݙے ڳئن، بسترے وغیرہ وی ݙے، کافی تعداد وچ۔ تاں اے تساکوں وی چاہیدا ہے، تمام دوستیں کوں ہر پاسے میں اے عرض کریساں کہ ہر پاسے جتھاں جتھاں دوستیں کوں فیسلٹی اویلیبل ہے، کیمپ لڳے پئن، اتھاں ونڄ تے کوآپریٹ کرن، تعاون کرن انہیں نال، تاکہ اے انہیں لوگیں تک پڄ سڳے جیڑھے ہیں وقت ہیں چیز دے مستحق ہن۔ یقیناً کافی پریشانی ہے، اور جو اللہ پاک دا حکم ہے، او تاں ظاہر ہے تھی تے رہندے، لیکن انسان کوں چاہیدا ہے کہ انسانیت دے ناطے انسان دے نال کوآپریٹ کرے۔ اے کافی لوگ کوآپریٹ کیتے نے، چینی وغیرہ اور چائے دیاں پتیاں وغیرہ وی ݙے ڳئن۔ تمام دوستیں کوں عرض اے کریساں، جتھاں جتھاں کیمپ لڳے پئن، کوآپریٹ کرن، تعاون کرن ایجھے لوگیں نال۔ لوگیں کوآپریٹ کیتے، جو حسب توفیق تھی ہے، جو وی ݙے ڳئن۔ تاں مہربانی کریسو، زیادہ سے زیادہ کوآپریٹ کریسو، جتھاں جتھاں کیمپ لڳے پئن، ولا ولا گزارش کیتی ویندی ہے کہ انہیں نال کوآپریٹ کرو، تعاون کرو اور انہیں دے نال بے حد تعاون کرو۔ جتنا